اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دیو حال ن٘یا اولڈینگی تقریباً سنٹری حساب چِک ن٘یا دُوکسے یودپِن قبرستان تھنگ رگمبے کنا اولڈینگی نظارہ چِک فیونگما لا مہدی جگر نیمبو۔ اور دیو حال لا چُلمندو یسے جو، دِرِنگ 19 اپریل 2020 جو۔ وانا دیو سینری چِک فیونگسے ن٘یاس اچھا واٹس اپ نا فیس بک ناظرین کُن لا دیونگ ستنمی کوشش بین یودپِن۔ وانا اولڈینگ چھوغو یودپِن جو بہت بڑا، کم سے کم 12 کلومیٹر اولڈینگ ہرکونگ پو تقریباً 12 کلومیٹر یودپِن جو کھو تھقرِنگ نہ کھیونگسے یودپِن۔ اور دوسے دیو حال ن٘یا اولڈینگ سنٹر حساب چی تھونے پِن جو اور مرکزی امام بارہ نہ ن٘یا دیو حال کم سے کم 5 سے 5.5 کلومیٹر فاصلے کنا سنٹر لا اونگسے ن٘یا دیکھہ چُلمندو نظارہ چِک فیونگ یود جو۔ اور دیو حال قبرستان نہ گمبے کا ٹوق چی یود یکا ن٘یا دُوکسے اچھا ویڈیو فیونگ یود جو دی گمبے کا۔ اچھا دیو چین سر دیو؟ دیو ڈوخ اِن جو، دی جگو لا ڈوخ زیرے جو۔ اچھا جو۔ وانا دینگ دوسے سُوم یودپِن جو، می بی فنگسے یودپی جگہ اِن۔ وانا اولدینگ سینری چِک ن٘تانگ فیونگسے ہلتاکھن کُن لا ن٘تی شیس کھن کُن لا۔ باہر نہ گار یود۔ باہر نہ گار یود نہ سی دونگ لا۔ دی کس نہ لا 10-12 کھوٹو دُوگید پِن جو دوسے نا۔ دی کھوٹو دُوگید پہ جو۔ دوسے دیون فنگسے جو غری آباد سونگسے۔ بالکل صحیح جو۔ دوسے دو سا جو دے می لا دے ن٘تی اولڈینگ جو دے ژھونژے شیسے جو دے، ایک تو شرژے کنا ن٘تانگ ڈائریکٹ میونگشتھا فیوق لوگو جو دے۔ چِک گوما لا ن٘تی سنٹر اچھا امام باڑہ تک یا جامع مسجد تک اونگ جو دے می یا سکول تک۔ دین اولڈینگ نظارہ ژھونژے گو جو دے، شخژے ژا تھونگ جو دے۔ لیکن ن٘یا لا اصل پو روڈ میدپی وجہ سی کدی ن٘ما اچھا جو یتانگ لا مہ تھونگ میدپِن جو۔ گوانا کم سے کم دوسے ن٘یا امام باڑہ نہ یکھا 5.5 کلومیٹر گو تین جو۔ 5.5 کلومیٹر فاصلے کنا۔ میدان مید دے جو، فرید یود، فرید یود پہ نہ دی آبادی ن٘تانگ لا تھونگما مید جو، پھق سونگسے۔ جو دے نا دی دوسے دی کنا اخا جو دے۔ دی کنا ن٘یا ٹوق پہ کنا یکھا اخا دی فیوق لا پہاڑ یود جو۔ اور دی کنا ن٘ئی منتخ سی اپونی زیربا حسابی شُوکپہ ڈُونگڈُوم زیرے دین جو یو لا۔ دی کی چِک یود جو دے۔ پھرول پو دی شُوکپہ ڈُونگڈُوم زیرے جو۔ اور دی گونی لے کنا لونگبا نیس کراس سونگفی بعد لا گومہ تھنگ زیربی ن٘ئی ڈرونگ پو اونگمی اِن جو دیو بعد لا۔ دے کنا اخا ن٘ئی کافی آبادی یود، آخری تبیسی اول چھمسے نا۔ اچھا جو انار کونگو۔ کونگو کنا گیل آبادی میدپِن جو۔ اچھا جو۔ دوسے دی جگو گونی اِن جو۔ گوانا دینگ زیادہ تر شُوکپہ یود جو۔ شُوکپہ نہ سُو سپوے مین کھوانگ قدرتاً کھوری سونی کا بیُونگمی اِن۔ دو یو گوتین جو۔ اور سرسبز جو سدا بہار کھو ن٘تی، کھیرے نہ سکون پو۔ ن٘تی دوسے حیات پونی، ڈرونگ حیات پونی زیادہ تر دی شُوکپہ دوسے نہ کھونی سے تلبیونگ لا اِن جو، دی چھتن بتن لا چوکھٹ سے شوا شروع بیاسید مید جو۔ چوکھٹ سے کافی چھوس پکا اِن می جو، چا زیربا نا کھو رول بی مین۔ جو۔ کھو جوانی اونگما لا کھو لا 100 سال جو۔ 100 سال لا کھو جوان گوین۔ صحیح۔ سنہ لا کم یودپا زیرے، لیکن دوسے کافی حد تک بڑائی سونگسے دائی۔ ہاں، دوسے کافی حد تک بڑائی سونگسے جو، اور سکیت سے کھیرے دیونی سونی کے بیون نہ جو۔ اچھا جو۔ ہاں، کھوئی جگو کھوانگ شُوکپہ نہ تھنگشِنگ تنگمی جگہ اِن۔ صحیح جو۔ والسلام۔